وفاقی حکومت ءَ بلوچستان ءَ آرمی پبلک اسکول ءِ چکانی ہاترا بلٹ پروف گاڑی بہا زورگ ءِ ہاترا فوج ءَ اضافی 2.1 ارب کلدار فراہم کنگ ءِ منظوری داتگ۔ فیصلہ وزیر خزانہ ءِ چیر دستی اقتصادی رابطہ کمیٹی، اے سی سی، ءِ دیوان ءَ کنگ بوتگ۔ اے فنڈ ءَ چہ 38 بلٹ پروف گاڑی ءِ بہا زورگ بیت۔ کراچی ءِ جتائیں دمگاں چہ یکیں کلاک ءِ نیام ءَ سئے مردمانی لاش دست کپتگ۔ جناح اسپتال ءِ نزیک پارک ءَ چہ 60 سالہ مردمے لاش رستگ۔ ایشی ءِ پجار تنیگت ءَ کنگ نہ بوتگ۔ دومی نیمگ ءَ اورنگی ٹاؤن ءِ سیکٹر 11، 11 ءَ چہ 45 سالہ مردمے لاش دست کپتگ۔ بنگلہ دیش ءِ پیسریگیں مزن وزیر خالدہ ضیاء ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ عبوری حکومت ءِ چیف ایڈوائزر محمد یونس ءِ ہوار ہزاراں کچ ءَ مردماں ساڑی بوتگاں۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ ہم نماز جنازہ ساڑی بوگ ءِ ہاترا ڈھاکہ سر بوتگ۔ ڈی I G waste zone Irfan علی بلوچ ءَ نوکیں سال ءِ موہ ءَ شہریاں چہ قانون ءِ پاسداری ءُ ہوائی تیرگواری ءُ آتش بازی ءُ ایدگہ ہلاف ورزیاں چہ گریز کنگ ءِ دزبندی کتگ۔ آئی ءَ اے زانگ کتگ کہ ہوائی تیرگواری ءَ ہوار مردمانی ہلاف سخت کاروائی کنگ بیت۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ کراچی ءِ مہلوک ءَ ڈبل ڈیکر بس سروس ءِ بندات ءِ سرا مراد بات پیش داتگ۔ کراچی ءِ مہلوک گہتر سفر ءِ سہولیت ءِ حقدار اَنت۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ جدید شہریانی صف ءَ ہوار کنیں۔ تفصیلات ءِ ردا سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ نوکیں بس سروس کراچی ءِ شہریانی واستہ سفر ءَ آسان جوڑ کنت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرا بیسہ کت نہ کنیں ءُ ماضی ءَ ہم ایشی ءَ مذاکرات سبوتاژ کتگاں۔ آئی ءَ گوشتگ کہ اگاں مذاکرات بیت گڑا بانی پی ٹی I ءِ رہائی ءَ این آر او ءِ سرا گپ کنگ نہ بیت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ نیشنل پولیس فاؤنڈیشن ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پولیس ملازمینانی فلاح ءُ بہبود ءِ ہاترا ہاسیں فیصلہانی جار جتگ۔ اے ایس پیز ءِ سالانہ آسان اقساط ءِ سرا پلاٹس، پولیس افسران ءُ اہلکار بیرونی ملک ءَ تربیتی کورس ءُ اسکالرشپ دئیگ باں۔ گوستگیں مالی سال 2024 ءُ 2025 ءِ نظرثانی شدہ معاشی حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ آئی ءِ ردا ملکی معیشت ءِ مجموعی حجم ءَ 761 ارب کلدار ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں مالی سال معیشت ءِ حجم 113.93 کھرب کلدار بوتگ۔ اولی معیشت ءِ حجم ءِ تخمینہ 114.69 کھرب کلدار جنگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ ملک مفاد ءِ پیش نظر تیوگیں صوبہ ءَ تعلیمی خدمات ءَ ضروری خدمات قرار دئیگ ءِ مزنیں فیصلہ کتگ۔ اے فیصلہ ءِ ردا تعلیمی شعبگ ءَ ہڑتال، تالہ بندی ءُ ہچ قسم ءِ احتجاجی سرگرمی ءِ سرا پابندی عائد کنگ بوتگ۔ دکی ءَ کوئلہ کان ءَ زہریلہ گیس ءِ چکار بوگ ءِ سبب ءَ کانجن بیران بوتگ، وہدے یک کانجنے بے ہوش بوتگ۔ لیبر بنشون ءِ ردا ویل کان ءَ کار کنگ ءِ نیام ءَ پیش اتکگ۔ بنشون ءِ ردا اثرمندیں مزدور زوت ءَ کوئلہ کان ءَ چہ کشگ ءَ پد اسپتال ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ کراچی شہر ءِ قائد ءَ شپ ءَ موسم سرما ءِ اولی ہور بوتگ، ایشی ءِ سبب ءَ سارتی ءِ شدت ءَ گیشی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی اوقات ءَ ہم ہلکا ہور ءُ شنزگ ءِ گمان پدر کنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ درجہ حرارت ءَ گیشی کمی متوقع۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں گیش ہور ءُ برفگواری ءِ پیش نظر الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا مروچی 21 سپتمبر ءَ باز اضلاعاں ہور ءُ برفگواری ءُ بالائی دمگاں برفگواری ءِ گمان اِنت، ایشی ءِ سبب ءَ ٹریفک روانی اثرمند بوت کنت۔ جیکب آباد شہر ءُ آئی کش گوراں موسم سرما ءِ اولی ہور گرند ءُ گروک ءَ گوں بوتگ۔ ایشی ءَ چہ سارتی گیش بوتگ۔ ہور ءِ سبب ءَ موسم وشگوار بوتگ۔ تاہم ہور ءِ نیام ءَ شہر ءِ جتائیں دمگاں لین ءِ فراہمی معطل بوتگ۔ پاکستان ءُ متحدہ عرب امارات ءَ دو نیمگی سیادی، اسٹریٹجک ءُ معاشی شراکت داری ءَ تبدیل کنگ ءِ سرا تپاک بوتگ۔ اے تپاک رائے مزن وزیر شہباز شریف ءُ یو اے ای ءِ صدر شیخ محمد بن زاید النہیان ءِ نیام ءَ رحیم یار خان ءَ بوؤکیں ہاسیں گند ءُ نند ءَ بوتگ۔ اے نیام ءَ بیپاری، توانائی، I T ءُ دفاع ءِ ہوار جتائیں پڑ ءَ کمک گیش کنگ ءِ عزم درشان کنگ بوتگ۔ کراچی ءَ جدید سفری سہولیاتانی رد ءَ ڈبل ڈیکر بس سروس ءِ باقاعدہ بندات کنگ بوتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءُ صوبائی وزیر بلدیات ناصر حسین شاہ ءَ بس سروس ءِ بندات کتگ۔ شرجیل انعام میمن ءَ بسز ءِ خصوصیات ءُ روٹس ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ مشیر سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءَ کجا ہم جاہ ءَ سیاسی افراتفری گندگ نہ بوگ ءَ انت، درستیں سیاسی پارٹیز وتی موقف ءَ پیش کنگ ءَ انت ءُ سیاسی معاملات ءِ گیش ءُ گیوار ایوک ءَ مذاکرات ءَ چہ ممکن انت۔